اڄ مسلسل تیسرا ݙینہہ ہے تے ساݙے کول موسم دی اتنی زیادہ خرابی ہے، اتنی زیادہ خرابی ہے، تہاکوں کیا ݙساں۔ میں جیڑھے ویلے ویڈیو سٹارٹ کراں، اے ݙوہیں بھڄ تے آ ویسن میرے کول۔ ویڈیو سٹارٹ میکوں بالکل نہ کرݨ ݙیسن۔ یار، تساں کیا چاہندے وے گرمی دے وچ، ہیں؟ میں یار جیڑھے ویلے کیمرہ سٹارٹ کراں، تساں ݙوہیں بھڄ تے آ ویسو یار۔ تساں اپݨے اتھاں ریسٹ کرو، آرام کرو، سمو۔ ایویں کیمرہ سدھا کیتا نہیں، اے ݙوہیں بھڄ تے آ ویسن۔ چلو کوئی ڳالھ نہیں، ول اے ہک پیار دی ڳالھ ہوندی ہے، ول اے ایویں ہوندا رہندے۔ ول اساں جیڑھے ویلے ویڈیو بݨاوݨ دی کوشش کرینے، اے آ تے ہتھ پیراں دے وچ آ تے ٻہہ ویسن یکدم ایویں پیراں کوں، یعنی کہ کھیݙسن اپݨے نال۔ کھیݙدن ول تہاکوں پتہ ہے، اے ول پالتو جانور جیڑھے ہوندن نا، ایویں ہوندن، مالک نال پیار کریندے رہندے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں مرناس ولاگ تے، جلدی نال مرناس ولاگ کوں جا مارو لائک، شیئر، سبسکرائب۔ ول کرینے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ اڄ مسلسل تیسرا ݙینہہ ہے تے ساݙے کول موسم دی اتنی زیادہ خرابی ہے، اتنی زیادہ خرابی ہے، تہاکوں کیا ݙساں۔ ایں واسطے تھوڑا ولاگ وی ساݙے مسئلہ بݨیا کھڑے کہ ولاگ اساں نہیں بݨا سڳدے، کیونکہ موبائل چارج ہوندا ہی کائنی۔ ایں واسطے ساݙے کول لائٹاں دا بڑا پرابلم تھیا کھڑے، لائٹ ہوندی کائنی۔ تریجھی نوار ہے، موسم دی بالکل خراب ہے، زیادہ بہت تیز آندھیاں آندیاں پن اور تھوڑی تھوڑی نال بارش وی آندی پئی ہے۔ ایں وجہ کوں ساݙے کول لائٹ ہوندی کائنی۔ یار بس ول میں ولاگ بݨا نہیں سڳدا۔ اڄ ایویں تھوڑی لائٹ آئی ہے، میں بھرا تہاݙے موبائل جلدی نال ایویں چارج کیتے، جلدی نال چارج کر کے ول ایویں اکھ کھلی ہے تے آپاں ول ولاگ کر کے سٹارٹ۔ جنہاں حالی تک وی مرناس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو چا سبسکرائب، لائک، شیئر، ول کریں اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ اس ٹائم اپݨے کول ٹائم تھیندا پئے، ٹائم اپݨے کول کیا تھی ڳئے؟ ٹائم تھیندا پئے، ایویں سمجھو 3 وڄدی پئی ہے۔ 3 وڄدی پئی، آپاں کوں کال وی آ ڳئی ہے۔ ہک ساݙا نواں شریک ہے راشد بھائی، او اڄ تھوڑی جہی ساݙی پارٹی ہے، او وی کال کریندا کھڑے کہ جلدی آ یار، جلدی آ۔ میں حال فی الحال کھڑا گھر۔ تے ایویں سمجھو ہݨ آپاں سدھا ڄلدے پئے ہیں دکان تے، اپݨے ݙوجھی نوار دکان دے اُتے وی ڈیوٹی کائنی ݙتی۔ لودھراں چوں تھی تے آیا ہیں، اوندے بعد ول بس کم کار ہن ایویں چھوٹے موٹے، او وی نمٹائے سے تے ول ہݨ ڄلدے ہیں دکان تے۔ اور راشد بھائی سݙیندا کھڑے تے نال وقاص بھائی ہوری ہن، سارے تھوڑی کوئی چھوٹی موٹی پارٹی ہے ڄلدے، او وی انجوائے کرینا، تہاکوں نال دوستاں کوں ݙکھیساں۔ کہڑے علاقیاں دے وچ موسم خراب ہے، موسم جیڑھے جیڑھے علاقیاں دے وچ خراب ہے، تساں او وی کمنٹ دے وچ ݙسیسو کہ تہاݙے علاقیاں دے وچ وی موسم خراب ہے۔ باقی عید دے ݙیہاڑے بالکل نزدیک آندے وین، آپاں شانی بھرا کوں سوٹ دا گھن آئے، حال تک سوٹ اوکوں ݙتا کائنی سے، ڄلدے اوکوں اڄ سوٹ وی ݙینے ہیں۔ تے قربانی دے ݙینہہ وی نال آ ڳن، تے گھر حالی میکوں پتہ کائنی کہ کوئی قربانی واسطے کوئی جانور ہی گھدے نے یا کائنی گھدے، او وی پچھدے ہیں اڄ۔ میرا جلدی جلدی موٹر سائیکل کڈھ کے، تے موٹر سائیکل کڈھ کے آپاں ڄلدے پئے دکان دے اُتے، اور دوست وی آئے ٻیٹھے سارے، انہاں نال جلدی ملدے ہیں۔ Welcome back, دکان شکان کھول گھدی آپاں، اتھاں موٹر سائیکل لیجنڈر وی اپݨا لا ݙتے تے ہݨ ڄلدے ہیں سدھا شانی بھائی کول، ڄلدے اوکوں کپڑے ݙتے سے۔ کپڑے ݙتے تے ہاسے، کل تہاکوں پتہ ہے لودھراں ڳیا سے، شانی بھرا خود اپݨے کول ڄلدے کپڑے گھنوا آئے۔ تے اڄ ݙیکھو انہاں دے حالات ݙیکھو کیسے چلدے پن۔ حالات انہاں دے اے ہن کہ عید سر دے اُتے کپڑیاں دا رش لڳیا پئے، لیکن اے ݙیکھو موبائلاں دے اُتے ٻیٹھن، سامݨے کولر پکھے لڳے پن تے انہاں کم والے پاسے کوئی توجہ کائنی، بالکل موبائلاں دے اُتے ایویں سمجھو۔ بہرحال سئیں ساݙا کم ہے ایکوں آکھݨا کہ میں ونڄ تے ایکوں آکھے میاں کم والے پاسے توجہ ݙے، کم کر، رش تیݙے کول ٻہوں زیادہ ہݨ ایندا شاگرد ݙیکھو، اے وی ہݨ کم کوں لڳیا پئے، لیکن او بالکل ٻیٹھے۔ چلو ساݙا کیا، اساں آکھݨا ہی آکھ ݙتے سے۔ ول اوندے بعد میں ایویں دکان تے کھڑم، سامݨے آ ڳئن جیڑھے مٹی دے برتن چائی ودے ہن، وچیندے ودے ہن۔ میں کہ اے وی دوستاں کوں ݙکھا گھناں، ݙیکھو کیسی گرمی دے وچ آئے ودن۔ اے سمجھو ہک اے دیسی اے سی کوں آکھ گھنسو، اے سی فریج آکھ گھنسو، یعنی کہ فریج ہا، اے سی آ ڳئے میکوں، فریج آکھ گھنسو، اے وچیندے ودن ٻہوں ہی اعلیٰ قسم دے۔ ول میں ایویں دکان تے ٻیٹھا، میݙے کول ݙو گاہک آ ڳئن ایہو سمے، بس ول انہاں نال گپ شپ تھوڑی سہی لائی سے، ول ٻہوں نہایت ہی اچھے بندے ہن۔ اوندے بعد ول ساݙی پارٹی دا آغاز تھی ویندے شروع، راشد بھائی سامݨے آئے کھڑن تے پارٹی واسطے بݨیندے پئن کوئی تھوڑا جیہاں پاݨی شاݨی۔ اے سامݨے وچ ݙیکھو، سامݨے ساݙے پاݨی دا رنگ بݨاوݨ واسطے کجھ فلیور سٹیندے پئن، کیونکہ تہاکوں پتہ ہے اساں ول عام بندے ہاسے، دیہات تے گاؤں دے بندے ہیں، اساں کوئی پیزے آلیاں پارٹیاں تاں نہیں کرنیاں ہوندیاں، کوئی وݙیاں پارٹیاں۔ اساں ول جیہو سویں ساݙا ماحول ہے، اساں اوہو سویں چھوٹی موٹی پارٹی کریندے ہوندے ہیں۔ راشد بھائی پاݨی تیار کریندا پئے، بالکل پاݨی کیڑھا ہے او میں تہاکوں ݙسا ݙینا۔ پاݨی کریندا پئے ستو والا تیار۔ اے ہݨ ایندے وچ ستو پیندا پئے، تھوڑا جیہا کلر شلر پہلے پا ݙتے سی۔ اے ستو دیسی جگاڑ، کیونکہ تہاکوں پتہ گرمی the temperature بالکل ہائی ہے، بالکل زیادہ ہے دیہاتاں دے وچ۔ باقی اونویں وی اوور آل گرمی ہے، تہاکوں پتہ ہے۔ ول ایں واسطے اساں جگاڑ لے کے ستو والا پاݨی بݨا گھنے پارٹی دے وچ۔ اے وی تے ہݨ ایندے تیاری چیک کرو، راشد بھائی کتنی محنت کریندا پئے، ماشاءاللہ۔ سارا کریڈٹ ویسی ہیکوں، کیونکہ بڑی محنت کریسی۔ تے باقی تساں آپ چیک کرو کیسا محنت نال راشد بھائی محنت کریندا پئے بڑی۔ فائنلی جناب، کافی دیر محنت کرݨ دے بعد سارا ڈرنک تھی ویندے، یعنی کہ ساݙا مٹھا پاݨی ستو والا تھی ویندے بالکل ہی تیار۔ باقی اے سامݨے چیک کرو کیسا، ول میں پی تے ول تہاکوں ݙسیساں کہ کیسا بݨے۔ فی الحال ایویں سمجھو بالکل ریڈی ہے۔ ساݙے اڄݨ کجھ ٻئے دوست وی آوݨن، او وی آ ویسن، ندیم درکھاݨ ہے، باقی اوندے نال دوست ودن کافی۔ ول اساں ایویں سمجھو انتظام اے سارا پاݨی شاݨی والا کر گھدے سے۔ باقی او آہدے بھئی کوئی بوتلاں شوتلاں وی کھلویسن، او وی پیسن۔ باقی اے سامݨے ساکوں مل ڳئے سئیں راشد بھائی، ٹیسٹ واسطے ساکوں ݙیندا پئے بھئی آیا کہ حالی مہمان ٻئے وی آوݨن، او وی آ ویسن، توں چیک کر بھئی کیسا بݨے۔ ول میں تھوڑا جیہاں چیک کیتے تے الحمدللہ زبردست بݨ ڳئے۔ ول اے سامݨے ندیم درکھاݨ صاحب ہوری اپݨی پارٹی دے نال بالکل آ چکن تے بوتلاں شوتلاں کھلیاں پن۔ امید ہے دوستو اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی تاں چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو۔